پاکستان کوسٹ گارڈ ءِ ہلاپ ٹرانسپورٹراں زہرشانی درشان کتگ۔ تلار چیک پوسٹ ءِ سرا 400 چہ گیش گاڑی اوشتاتگاں۔ کوسٹ گارڈ ءِ نیمگا ڈرائیور لٹ ءُ کٹ کنگ بوتگاں۔ بازیں گاڑیانی شیشگ ہم کوسٹ گارڈ ءَ پروشتگاں۔ مستونگ شہر ءِ دمگ آماچ ءَ لوگ ءِ سرا گرند کپگ ءَ چہ چھت کپتگ، چریشی ءِ سبب ءَ یک زالبولے بیران بوتگ، چشکہ سئے مردم ٹپی بیتگ۔ لاش ءُ ٹپی شہید نواب غوث بخش رئیسانی میموریل ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ نوکنڈی ءَ گوں ہمگرنچیں ایرانی بارڈر بندش ءِ سبب ءَ ہزارانی حساب مردم بے روزگاریں۔ گوستگیں یک ماہ ءَ بارڈر بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ضلع چاگی ءِ گیشتریں مردمانی کار ءُ کسب گوں ایرانی بارڈر ءِ کاروبار ءَ بندوکاں۔ بارڈر بند بوگ ءِ سبب ءَ دو وہدے نان ءِ محتاج انت۔ نوشکی زرین جنگل لیویز چیک پوسٹ ءُ گنداری ڈیم ءِ تعمیراتی کیمپ ءَ چہ شش مردم اغوا کنگ بوتگاں۔ لیویز بنشون ءِ ردا نوشکی ءَ سلاہ بندیں مردماں ڈیم تعمیراتی سائٹ ءِ سرا کیمپ ءَ آس جتگ۔ نوشکی ءَ اغوا بوتگیں مردمانی سیادی چہ کوئٹہ ءُ خیبر پختونخوا انت۔ چمن ءَ قلعہ عبداللہ گریڈ ءِ نزیک ءَ پولیس چوکی ءِ سرا بمب تراک بوتگ۔ پولیس حکام ءِ ردا شپ ءِ وہدا نالی ءَ بمب نصب کنگ بوتگ، آئی سبب ءَ چوکی تباہ بوتگ، جبکہ یک پولیس اہلکارے معمولی ٹپی بوتگ۔ بمب ریموٹ کنٹرول ءِ وسیلہ ءَ تراکینگ بوتگ۔ اوستہ محمد ءَ 3 کلاک ءَ داں برجاہیں ہور مہلوک ءِ واستہ رحمت ءَ ابید زحمتے جوڑ بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگاں آپ اوشتاتگ ءُ لچ ءُ مین بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ میونسپل کمیٹی شہر ءِ صفائی ءَ بے سوبی۔ ماہیگ ءِ شکار ءِ واستہ جال جوڑ کنگ یک جتائیں ازمے، ایشی ءِ تہا جتائیں تار جوڑ کنگ باں۔ زر ءِ جہلانکی ءَ اے جال ماہیگ ءِ شکار ءَ دریا وردنانی کمک کاں۔ دریا وردنانی گوشگ انت کہ ایشی ءِ جوڑ کنگ ءَ باز وہد لگی، بلے ما ایشی ءَ جوڑ کنیں، اے بازیں مدت ءِ واستہ کارمرز بیت۔ تیوگیں سندھ ءِ وڑا سینٹرل جیل کراچی ءَ سندھی دود ربیدگ ءِ روچ جوانیں وڑا برجم دارگ بیتگ۔ مراگش ءَ بندیگاں ہوار مہلوک ءَ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ بندیگاں دود ربیدگ ناچ ءُ سہبت کتگ ءُ دیوالانی سرا کلاہ ءُ جک جوڑ کتگ۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ دزگیر بوتگیں کارکنانی ریکارڈ بیانات ءَ گوشتگ کہ کارکناں دھرنا اسلام آباد ءَ پرشت پروش کنگ ءِ واستہ زر دیگ بیتگ۔ زہرشانی نیام ءَ کجام شہری ءِ بیران بوگ ءِ تصدیق نہ بیتگ۔ اوگرا ءَ ایل پی جی ءِ نہاد گیشی کتگ، لوگی سلنڈر 1 کلدار 32 پیسہ گران بوتگ۔ Oil and gas regulatory authority ءَ ماہ دسمبر ءِ واستہ ایل پی جی ءِ نوکیں نہاد ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا ایل پی جی ءِ 1 کلو نوکیں نہاد 254 کلدار ءُ 30 پیسہ مقرر کنگ بوتگ۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ گل ءِ تہا ہچ آڑوکی نیست، ڈی چوک ءِ شہیدانی ہون زوال نہ باں۔ دادو خیل ءِ جاہ ءَ مئے سرا تیرگواری ءِ رد بناہ کنگ بوتگ۔ پدا چونگی ءَ 26 ءِ سرا ہم مئے سرا تیرگواری کنگ بیتگ۔ مئے بے گناہیں لیڈر جیلاں، آہانی رہائی واستہ زہرشانی کنگ بیتگ۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ملک ءَ انارکی جیڑہ حل نہ انت۔ سلاہ بندیں ٹولیانی دست ءَ سرکار ءِ ہچ رٹ نیست۔ خیبر پختونخوا گورنر راج جنگ ءِ حمایت ءَ نہ کناں، ما چہ پلگاری گچین کاری کنگ ءِ لوٹ کناں۔ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ چہ مونکی پوکس ءِ یک کیسے رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی کے پی کے ءِ ردا 35 سالی دبئی ءَ چہ اتکگیں مردم ءَ ایم پوکس وائرس ءِ تصدیق بوتگ۔ اثرمندیں مردم ایئرپورٹ ءَ چہ خیبر ٹیچنگ ہسپتال ءَ معائنہ ءِ واستہ سر کنگ بیتگ۔ بنجاہی بنجاہی دارالحکومت اسلام آباد ءِ ریڈ زون ءُ شاہراہ دستور ءَ روکیں درستیں راہ پچ کنگ بیتگاں۔ ریڈ زون ءِ کش گورا چہ کنٹینرز دیر کنگ بیتگاں۔ ایوب چوک ءِ راہ پچ کنگ بیتگ، جبکہ سرینا چوک انڈر پاس نوک کاری بوگ ءِ سبب ءَ بند اِنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ملک انتشار ءُ زوراکی ءِ سیاست ءِ اجازت دات نہ کنیں۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ مردم لاش ءِ سرا سیاست کنگ ءَ اَنت۔ لاشانی کوھنیں ویڈیو عکس سوشل میڈیا ءِ سرا شنگ کنگ بوگ ءَ اَنت۔ ریاست ءَ فیصلہ کتگ کہ انتشار ءُ زوراکی ءِ اجازت کس ءَ دات نہ کنیں۔ بشرا بی بی ءُ پی ٹی I ءِ مردم سیکیورٹی اہلکار ءِ نیمگ ءَ چہ تیرگواری، دروگی پروپیگنڈا کنگ بوگ ءَ اَنت۔